السلام عليكم ورحمة الله وبركاته. مرحبا بكم في قناة ادعم نفسك بنفسك. درس اليوم غادي نخصو ليكسبرسيون اورال، التعبير الشفوي. العنوان ديالها ريبريزونطاسيون دون سين ديكسبوزيسيون، يعني تقديم المشهد الأول في المسرحية. والأوبجيكتيف سي jouer une scène d'exposition. Le support voit l'extrait de Les Fourberies de Scapin, page 101. شفنا l'extrait اللي فيه سيلفستر et Octave وشفنا لي بيرسوناج. غادي نرجعو ليه نديرو عليه واحد الإطلالة. لو روتور دو بير، هذا هو العنوان تاع هاد المشهد، ماشي العنوان تاع المسرحية. العنوان تاع المسرحية هو لي فوربري دو سكابان. عندنا لا سين إيتا نابل، يعني لو ليو سي نابل، قلنا هادشي. عندنا هنا أكت أن، الفصل الأول، سين بخومييغ. هادشي هو اللي تيبين لنا بأن هادي راه هي لا سين ديكسبوزيسيون. بيان لي بيرسوناج قلنا كاين أوكتاف، سيلفستر، عندنا لو بير، le seigneur Géronte, sa fille et l'oncle. واضح؟ Après vous avoir lu l'extrait de Les Fourberies de Scapin, page 101, on va répondre aux questions suivantes. J'observe et je comprends. J'identifie les personnages de la scène. كنا شفناهم هما كاين أوكتاف، سيلفستر، Monsieur Géronte, sa fille, l'oncle et le père d'Octave et le père. Je précise le lieu de l'action. L'action GNA se passe à Naples. C'est Naples. Bien. Je dégage le problème des personnages principaux. Shfnawa, son père, revient pour le marier avec la fille du monsieur, la fille de Monsieur Géronte. نشوفو جو retiens. Pour jouer une scène d'exposition، باش نلعبو الأدوار ديال لا scène d'exposition أو المشهد الأول في المسرحية، on doit يجب أولا apprendre les répliques se rapportant à son rôle، يعني خاصنا نحفظو الدور ديالنا اللي عندنا في المسرحية أول حاجة. ثانيا faire des répétitions pour améliorer son jeu، يعني التدرب على الدور. أول حاجة نحفظوه، ثانيا نتدربوا على الدور مزيان باش نتعلموا لي جيست etc. Respecter les indications scéniques relatives au jeu du personnage، نحترم المؤشرات تاع المسرحية اللي عندها علاقة باللعب ديال الدور ديالنا، يعني لو ديبلاسمون سور سين، التحرك فوق الخشبة، لي جيست، الحركات، الصوت كيفاش خاصو يكون اكسيتيرا. غادي ندوزو لا روبريك جو مونترين اللي فيها دي كونسين، تعليمات. Après la lecture et la compréhension de la scène support، يعني بعد ما تنقراو هذاك l'extrait de Les Fourberies de Scapin, je procède avec ma camarade à la distribution du rôle. يعني تنحاولوا نفرقوا بيناتنا الأدوار ديال المسرحية.
واحد بيشد لو رول دو Scapin, l'autre بيشد le rôle de Sylvestre. Je joue le rôle qui me motive en faisant attention aux indications qui s'y rapportent. يعني تنختار الدور اللي غادي يناسبني ونحاول نطبق التحركات اللي قلنا ou les gestes comme il faut. Avec mon groupe, je peux apporter des costumes appropriés et des accessoires ou bien utiliser de la musique. نحاولوا ممكن نجيبوا لباس اللي يكون عنده علاقة بالمسرحية، ممكن نستعملوا حتى لا ميوزيك في المسرحية. لي زيليف اللي ما مشاركينش في المسرحية تيديروا تعطيو التنقيط على هاد العمل اللي غادي نقوموا به. مفهوم؟ يعني شنو هو الدور ديال هاد النص هذا؟ هو نحاولوا نطبقوا ونعبروا شفويا ونحاولوا نخدموا دور من الادوار اللي عندنا في الصفحه 101. هذا هو المطلوب منكم في هذا التمرين. بالنسبه لجو rien investi, je regarde sur internet les jeux des comédiens professionnels et j'essaie d'en profiter pour améliorer mon propre jeu dans le cadre du projet de classe. نحاول نشوف مقتطفات من المسرحيه او مسرحيات اخرى ونحاول نحسن اللعب ديالي فوق الخشبه ونتقن الدور ديالي. ولا بغيتو تشوفوا هذه المسرحيه غادي ديروا في سور يوتيوب، ديروا لي فوربوري دو سكابان سين 1 اكت 1 وراه غادي تخرج لكم وتشوفوا كيفاش لاعبين الادوار ديالهم. Pour la rubrique je m'évalue يعني تنعطي النقاط النفسي نشوف المستوى ديالي فين وصل. Au terme de cette activité orale, je suis capable de apprendre mon rôle dans une scène d'exposition. يعني واش قادر نحفظ الدور ديالي في واحد النص مسرحي؟ Bien sûr que oui. Jouer mon rôle. كاين اللي غادي يقدر يلعب الدور ديالو وكاين اللي نو. On va dire oui. Articuler correctement mes répliques. يعني نطبق جيدا النصوص اللي معطيها لي في الدور. Oui. Respecter les indications scéniques. يعني نحترم جميع المؤشرات المسرحية اللي قلنا فيها لي ديبلاسمون، تحركات على الخشبة، الحركات، لي فوا، لانتوناسيون، واش نرفع الصوت ديالي ولا نقصو، سا ديبون على لو رول، يعني على حساب الدور اللي عندي. Oui, je respecte les indications scéniques. Ok? Merci beaucoup.